سلام حزب إيرترا أبديجن أوشتن زلهم كلهم زعلهم جناسكم نزا كبرت على تزيئة انقعب عنا انقعب كعكم أتمنى أسران 4 قنبات مجزاتي إثيوبيا حق حقو كب عدنا وصلنا سلازخونات انقعب كعكم زبلقا زرخب حزب إيرترا انت زي كوني جنك كيعتن سلمتن كفيلو حزب إيرترا تقاليسو دميو أقدؤون هدمؤون مديدو مالو تحريدن عنا بلا حزبون كمؤو بتي فاشيشتاوي وتحضر نا إثيوبيا دميو حزب إيرترا دحر 30 عامات جدمنات فصيمو إيرترا تبحال حجر كتلو أقرن أفريقيا سلز بقى كلامن تقني بحمساتات وديتيو مثلا سعمت كندم يديرونا أما حزب إيرترا انقع عبكعكا جنك زي حاسب كارخب هاي مرقم هاي مرقا سلز خانة كم تزل تمننا يو إيرترا هجرنا هيكونتن 30 عامات عم تحتي فاشيشتا وجله هقدف ولا كم قلي أوكم علتي قصن زي ودقنا له بجله سنزلو كم مجزاتي نم مجزات تساقاقيرنا حزبنا بتي زلو حبت تتقيمو عدو سريحو شكيلو تمهيرو حقرو كي معبل عددا سدتن موتن بتدقاقامي حزب إيرترا زي تصبيو زي تمنيو وقعت الناس احتري حزب إيرترا يهدامي يلا هو انتهي تليفونا إيرتراوين مياتنا نعرب اللو جزي بسيحو جنكا دك من كنا دك تامز حلفو جغانو دك تامز ودقانو عرطات تاريخ القيام بسرحو سلازخونا عجكم عجنا 14 قنبات هياويا سياسة وجلؤون نبرتي كونن حيل سلاسي نبرنا بإيرترا درقونكم إذا قجل زقا حنت معلتي حزب إيرترا مستبقسي كابسورو تمحيو زقو حفلا علت كمتا ما يتسعان حدا كتمسكم خانا أنا كمبري رقص إنياي عجكم عجنا دكيري ومن أبتغتني سحيبي عزلخو كبلوكمي حزب إيرترا لتاريخاوت ألاتن قعبكعكا أتمنتايسي قيحتن سلمتن مسكفلكا لمجزات إثيوبيا نبري سلز قبركا حجون نجفرح قدف كتعوت اللوميخا عجخا لغلاويت إيرترا نزل عالم تنبر أبتحقي أبجنبار نجدانو أبتحقي أبجنبار زتسوقو نجدانو بجه حزبهم زسنكلو بعرر إيوبيل نخبرهم نسنبل نخبريتهم جدانو بجه حقرهم من حزبهم من زخنو نخبرتي وتهم زمننا عزمننو بدمو بإلاونته أبغاقيسو حرنات زحربو حزبي بلسان إيرتراو هاقراو بايتو ساتلايت أدال تبي مسوحتها بإسران 4 قنبات نحق عالبو خنبلن بي شرحنا حجي بحالة دمسي لوتي بهزباوي نعبي ملحاس انتنويحا يقداوي لمسا متكاتا درقي لوخ أسرات كاسا إيرتراوي تادق سينا مع صدقسا مسواتي دكان عاير خبالون موسى عبديتات سمعتات دو متتأنما دخلنا خيبلان عمتاز التسأنما بجفراننا سنة كستما قراز التحسما بسوسان 4 زتسددت عدي يما عديتات جيانو حرنت ينزحل ما
يبل ناصنت دحر 30 عمتات بناصنت واقام موقعتي مسوأتنت تاريخ سياساويان تاريخ عندنت تاريخ سياساويان تاريخ عندنت هاي كسرنان إنو كاب أجحدو نتلمت توتا نبارنت كل وطون بحرنت كل وطون بحرنت شرحو سياس شرحو حين سلاسي إلترا ميتان برهزبادو دليه متنيتو خنحسسو حبيبنا حيين قواي كلتا ورحات حمخشت شنكم كلتا ورحات حمخشت سنكم سياز مرحيهم حدي رأسهم كسانة زبيت راس زي قدسهم ثلاث عمتات دم نصحات تفسيسهم دم نصحات تفسيسهم عبيتوا دم نصحات تفسيسهم كاسح وحات من مقالز من المقالز نبري عم فتون عدس أبابا مسكيرة سياس علام أسل زي تكبره نعابي حزو تدمرنا عز زمري مهزبيتنا كبتنوز حقزوا تدارو حجس مودي تاي تحلموا نعمتا زتس أماما دو وحدوا لوتي هزبيتنا بعلو أنو أورن تاي تدل برهان إرتانا يكونت المخان لوتي سأريج إفرا بإرتراويان هوتا بإرتراويان مكرخال حالتات إرترا حبرو مودي تنياتات من غيار أنفتكم قبلو سألعي حزب إرترا كحبصر أمرو بمافياو جلي حنصاب نحوارو وكتبارو إبنا معاص عمي خناي إرترا كوي كونتن تقراي دوما عين دفرن بتنبيناي دوما عين دفرن كم تنبيناي بإطراوية مزبرق صحاي نودي عين فكدين داغماي وددم ونا يقدف قبل موخم قدمو اللي تقارو أمحارون نبحرنا يوم زحلمو مجزاتي إثيوبيا بتسعان حدين بمسواتي وتزازيمو حلف تاريخ عندنا كدبنو عندنا طريانا تحلمو وناسنت إتراي بلهم متكاتا جامد هقدف كيف رسو يلا رفتا إرترانا عد جغانو كتمرح بدك أباتا بإرتراو حقراو بايتو مصوعتا عاب كل تشحن إسران حدن كن قبر اللو مدمدمتا هو كن قبر اللو مدمدمتا بأوراجا خاز فرسي بجل يلن إمو ما فيها بجل حبيبنا مكتمو أكل بزاي حماسين سراي سنحت بركة دنكل كبراس كسار كسابراس دميرا بكبات إرترا بسنيت مبقز حزبنا أخوك حلو عوراجاتا دحرس سعر شفرا قداف ناب نبور كم الله يخلو عوض نتدم زنبع زن هزبيترا كبر موقس النجبان سماتاتنا قد أمي برحي عقبازقي أبال تحقي كاب حقر جرمان إذا قدمي تقصل انت تحسنا إذا قدمي تقصل كعا تاريخ هزبيترا سلازخوني تاريخ تقال حرني تيترا كاب بحر بيجلفا بدبل كتقصل سسناه عجه مرجنا حنت معلت الله هزبي إرترا أفيلوز نبر الله يوحنا هزبي إرترا تمنتايسي كيحتن سلمتن كفيلكا إرترا تبها الحجر كنت سلز قبركا سسناه مبل 30 عامت صنبل نصانت إرترا ملختي يوحنا نحزب إرترا أوشتن قدامن إرترا غيرنا 30 عامت أبتحتي إتي بعنوة برستن زللي بعل بيتاوي قباتي والقاوي محدرات شميمة أبتركبوا اللؤوان والتهدراون بوليتيكاون دبلوماسياوين
ፈታኒ ዞባዊ ናይ ውዲት ምልክታት ዝሓወሱ ረቋሒታት ናይ ሃገራዊ ልኡላውነታ ኣብ ሓደጋ ዘሳጥሕን በኣሉታ ዝግለጽን መድረኽ ኣትያ ትርከበሉ እዋን ምዃኑ ኣዝዩ ዝሕዝንን ከቢድ ስክፍታ ዝወልድን ኣምር እዩ። እቲ ብዋጋ እቶም ጀጋኑ ስዋኣት ደቂ ሃገር ዝተረጋገፀን ናብ ክውን ዓወት ዝበፅሐን ተጋድሎና ዓመት መፀ ዓመት ከደ ነቲ ብ1991 ቅድሚ ኣስታት 30 ዓመታት ዝተኣወጀ ሃገራዊ ነፃነት ኣብ ኩሉ ኩርናዕ ዓለም ዝርከቡ ደቂ ሃገር ብክብርን ሕልናን ዘብዕልዎ ሃገራዊ ጽምብል ኮይኑ ብሓደ ሸነኽ ጅግንነትን መስዋዕትን ህዝብናን ተጋደልትናን እንዝክረሉን እንኽብረሉን ዕለት ኮይኑ በቲ ካልእ ሸነኽ ከዓ ሓለዋት ህዝብናን ሃገርናን ንድህስሰሉን ንምርምረሉን ናይ ሕልና ሰዓታት እዩ። ስርዓት ህግደፍ ብዘይ ወዓል ሕደር ስልጣኑ ንህዝቢ ከረክብ ዕቱብ ቀጻሊ ቃልሲ ከነካይድ ንሕተት ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ህዝብና እምቢ ንዓመፅ እምቢ ንባርነት እምቢ ንጥምየትን እወ ንፍትሕን ማዕርነትን ኣብ ትሕቲ ዝብል ጭርሖ ኣብ ቃልዕ ወፂኡ ተቃውምኡ ከስምዕ መድረኽ ዝጠልቦ ተባዕ ስጉምቲ ይሓትት። ከምኡውን እቲ ብግዳም ዘሎ ደንበ ተቃውሞ ምስእቲ ኣብ ውሽጢ ሃገር ዝነብር ህዝብና መላግቦ ፈጢሩ ከተባብዖን ኣብነትን ሰነድን ክኾኖ ሃገራዊ ሓላፍነት ይህልዎ። ኩሎም ቶም ዲሞክራሲያዊ ለውጢ ዝቃለሱ ሓይልታት ሓድነቶም ኣጠንኪሮም ስኒትን ምርዛእን ፈጢሮም ብሓደ ልሳን ክዛረቡን ናይ ሓባር ቅልጽም ኣውሒሶም ስርዓት ህግደፍ ንምዕናው ዓቕምታቶም ክወሃህዱ ንጽውዕ። በዚ ኣጋጣሚ በዛ ሓቀኛ ድምፂ ሃገራዊ ሓይልታትና ዝኾነት ቲቪ ኣዳል ንመላእ ህዝቢ ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ውድብ ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ከም መሓላለፍ ዝተዋህበኒ ዕድል ልባዊ ምስጋናይ ኣቕርብ። ንህዝብና ራህዋን ሰላምን ንጀጋኑ ስዋኣትና ዘለኣለማዊ ዝኽርን መጎስን ውጥቀት ንዲክታቶርያዊ ስርዓት ይግደፍ ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ኣቦ ወንበር ፈጻሚ ኣካል ዶክተር ዮሱፍ ብርሃን ተቐኒየለይ። ኣቐዲመ መጀመርያ ሰላም ንኩልኩም እንኳዕ ድማ ብደሓን መጻእኩም ይብል። ቀፂለ ብኣጋጣሚ ጽምብል በዓል 30 ዓመት ነፃነት ኤርትራ እንኳዕ ኣብፅሓና ይብለኩም ንኩልኩም ማለት እዩ። ነዚ መዓልቲ እዚ ኣመልኪተ ሓንቲ ንእሽተይ ቪድዮ ከስማዓኩም እየ። ንሱ ከዓ እንድሕሪት ክትመልሰና እያ። ብፍላይ ኣብ ግዜ ናይ ጀብሃ ዝተደረፈት ደርፊ ካብቲ ደርፊ ንላዕሊ ግን እቲ ኣብኡ ዘሎ መልእኽቲ እዚ ንዛረበሉ ወይ ነብዕለሉ ዘለና ነፃነት እዚ ኩሉ ኤርትራዊ ብሙሉእ እቲ ተዓጢቑ ብረት ዝቃለስ ዝነበረ እቲ ኣብ ውሽጢ ዓዲ ኣብ ታሕቲ መግዛእቲ ኮይኑ ዝቃለስ ዝነበረ እቲ ዓኻይ ድዩ ሰራሕተኛ ድዩ ኮታስ ወላው ናብ ስደት ዝመሃሩን ዝሰርሑን ዝነበሩ ብኩሉ ዘለዎም ዓቕሚ ኣስተዋፅኦ እናኸፈሉ ዘረጋገፅናያ ነፃነት ንዓኣ ትገልጽ እያ። ክቡራን ሰማዕቲ ተጋድሎ ሓርነት ኤርትራ ኣካላ ብዝኾነት ሃገራዊት ክፍሊ ምንቕቓሕ ቲያትርን ሙዚቃን ኣቢላ ንኣርዑት ባዕድነት ሰቢርኩም ንኤርትራ ሃገርና ነፃነት ንውፅዕን ጭቁንን ህዝብና ከዓ ሓርነት ንምጉንጻፍ ኣብ ጽንኩር ናይ ኩናት ዓውድን ዕርድን ንዘለኹም ጀጋኑ ፍያት ተጋደልቲ ኣብ ትሕቲ መሪር ናይ ጸላኢ መግዛእቲ እንከለኹም ሞትን ማእሰርትን መግረፍትን ከይፈራህኩም
نقنع قالسنا أب عاوت نمبصح بوشطاوي سرعيت مسورات أساسيركم تقالسوا نزلكم تبعات جبار إرترا بعابي هنقوتا نتصبيوا نصانت هاجرنا إرترا نممصع بقبو دحري مودب عقمهم زفقدو فناناون نواتاون حجزات النهبكم أبوصائي هاجرات تسرحون تمهارون نزلهم سدتنياتات أحواتنا إرتراويان نزيز صعب نقعزو هاجراوي ديمقراسياوي قالسي زعمق نناي هاجراوي سمرت صعري زتبابع قدنت نزخوني عاوت قالسي هزبنا خاء زرقاقز صوراون بهلاون مزامر تقرب لكم መዘኻኸሪ ነቲ ናይ ቀደም ይኹን ከምኡውን እቲ ተቃለስናዮ ቃልሲ ን30 ዓመት ኩሉ ኤርትራዊ ብረት ተሰኪሙ ዝተቃለሰ ይኹን ዓኳይ ድዩ ሓረስታይ ማለሻ ተማሃሮ ሰራሕተኛ ደቂ ኣንስትዮ ኮታስ ኩሉ ኤርትራዊ ብዝኸፈሎ ከቢድ ዋጋ ዝተረጋገፀ ነፃነትና ሎሚ ንመበል 30 ዓመት ከኣኒ ፅምብል ናይ 30 ዓመት موناي 30 عامت قالسنا وصيت الترخبه نصانت كمي نرخبو بزبل ارستي اغايشنالو معلتي اتو يوحنس اسملاش اتو عبد القادر عافا ابو العباس اتو محمد صالح ابو بكر اتو باولوس تسفا جيرجيس كونغلو ارستناي سيمينارنا دما كم السعودي خون نسخة وصيت 30 عامت نصانت إرترا بمقتصال مخبرات هاجايشناون نقعد حن مساكم نابلكو مس نفسهم كلالينا عبد الكبي أقدم جن حاو جرماي عبدلنا عخا أب كبر كبرتاتنان بهلتاتنان كبون امنتاتنان كل جزء عبي نبي بهالمو نسخة أقدم من زخونة يكون نجاري جمر كم أون أب زحلفق أرسنال سقابلو من كلون ودباتنا إتي أبتي مجمرتا كاب جبائز من رأس بايتو مالت مراحي بايتو وي رأس بايتو سلازي بلو كل جزية تزعبي عدمي سقاب إتي مالت أف بايتو سقاب زمرس
نسي مرحو نيرو حجوين أبزنا إلهم أخيبانا نعوز مثل نجار كنكتل دلينا جن كأ أمونجو زم كلتا أحوات أمونجو باولوسن أمونجو عبد القادر عفان قربانة حواوي سني بزخوانة حدا خاب كجمرالنا فوتو مالتيو قدم بلو تمدرخنا عهم كفوتي يخبل زدلي يغني لي شكرا يغني لنا قرماي حراي تعدل تو باولوس جمر دعان سجميلنا اليوم زتنا حوار نقحت الدلوتي كسالي درجة صمناوي 4 عربي نقول هنا أمسيكم حسابات كنلاوت انتهى خجبر نتان دليا إرترا كالرخبة اتتوسع زلو هزبي كعرفلو بزبل أرستي إن خفوتكم تعتبلو زلوهم كما سقنوكم دلي أبتي سيدنا هنا أطول مفلات لأنها نقبر حجي المفلات مجمريا وتنا يوحنا ملأختون كاتم حلال فتفول هراي يوحنا ملأختي أمود أتخبلو يزدلي جن انتاي كبل دلي مزخولو سقاماتنا انقع إرترح اللوت انقع هاجر لنا انقع تقادلنا انقع حزب إرترا تقادلي كالو كله خمسيو زحاشت زلمعت إرترا تفلونا كلنا كنسعر يقبأ سلازي نحزب إرترا يوحنا قبلو خلوه كمتي أبسرقا خونكات سعسعو باندر حسكاتو قويو زي كونسي بمسوعال بتصمونا بتحتنا بحزن جنك بتصفى يوحنا كنبل إدلي يغني لي يغني لنا أتو باولوس حاو يوحنس اسملاش عدلنا بها سلام يوحنس اسملاش بحال أقدمي نظام الدالوتيناي زتين حبارا ونقعات تقبرو زلهم سمناوي مدبات بقص علىها دخيمنا خيبلكم تصرحوا زلهم كله كمسجن دلي كمون كلهم تخاتلتن قربتي حسابات زبلكم كلهم كمسجن دلي مو انقعن مبل 3 ناينا سنت عمتات بصحنا برقص بكم زعمسل خنتات كوينا خنبعلو ايكونا دليتنا تسبيتنا نيرو ግን ከዓ ሕጅውን ሃገር ኣላትና ክሳዕ ዝበልና ነቲ ጎዲሉና ዘሎ ረቑሒታት ኣማሊእና ኣብ ዝሓሸ ኩነታት ክንሰጋገር ኩላትና ተሪፍና ዘሎ ወይ ፅቤና ዘሎ ቃል ስልጣና ሄርና ንኸይድ እሞ እንኳዕ ኣብፅሐኩም እንኳዕ ኣብፅሐና ቴንክ ዩ ዮሃንስ ካብዚ ቀፂልና ንሕናቲ መደብ ብኸመይ ሒዝና ኣለና أقدمنا نحن ثم دالوتينا إزمدب كم حتى نجاشنا خنقرب اللومينا أبتكر سير استيز التمركز أي بو مسرت كأني يحطو كلاتهم عدل وسيدو كأني نتاز قربت حطو كمل ساي مالتي أفتا قداميتي حطو كأتي نتعنت هاجرا كبربعتات حمساتاتن بسلاماون بوليتيكاون من قدز جمر غالسي أبحت مسكرم شحن شعتميتي سوسان حدن دما برد تحقيقنا صوراوي غالسي من 3 عامات دحر بالكياد أبزنا 5 عامات من انترنت عيدنا غالسي أزي خبورن كبيدن واقع دحر مقفل نتعنت إرترا أب عسران 4 قنبت شحن شعتميتن 9 حدن ترقاقيج لومي وتيت ناي 3 عامت نصانت إرترا العلنا كنزارب كلنا حزب إرترا كاب نصانت انتايو نيرو تثبيتو صاما ناي تزخفلو خبيد مسواتن موغاتن مرير قالسنكه رخيبو دو نصانت كبحالن كله اتقندي ترغمون مغلصيون انتايو
እንታይ ዘማልእ ክኸውን ይግባእ ንምዃኑ ኣብ ኤርትራ ተረጋጊፁ ዶ ዝብል ኣብኡ ተመርኪስኩም መግለጽታት ክትቡ ንሓትት ማለት እዩ اتفضل اخ قرباي قدم أبيلك تم كلاتهم أحواتهم كلتيهم بعرب زبلون بتجرينيا زبلون لك تن هاي تجرينيا سمعنا أنت داخلينكم وأنتن بعرب سمعكم استفعل ليلو نجار هاي نبرن كابز تقصوا بزح زترفنا نجار كوانت هاللوه انقع تقالسنا انقع كأنا سنتنا الرجاجسنا زبلا النيرنتن كان دخرس نجارن እቲ አንፃር መግዛእቲ ዝተገብረ ዓቢ ውጥን ኣብ ኣርባዕታት ካብ ክፍለ ኣርባዕታት ጀሚሩ ሰላማዊ ሰልፊ ክካየድ ከም ዝሰፍሐ ከም ተሰቀስኩሞ ካብ ስሳታት ጀሚሩ ድማ እቲ ኣብ ኣርባዕታት ዝካየድ ዝነበረ ቃልሲ ማለት ኣብ ብሰለስተ መሓውር ዝካየድ ዝነበረ በተሓደ ወገን ብቅጽር ናጽነት በተኻልኣይ እውን እቲ ናይ አንድነት ሓይልን ከምኡውን እቲ ናይ ኤርትራ ናይ ምንቃል ዝርኢ ዝነበረ ሓይሊ እዚ ዓይነት ቃልሲ ክካየድ ጸኒሑ ብድሕሪኡ ግን ኣብ ትሕቲ እዚ ፍልልይ ዝነበሮ ኩነታት ድሕሪኡ ተቐጺሉ ዝመጸ እቲ ናይ 61 ብረታዊ ቃልሲ ናይ ሰብራ ኤርትራ ምጅማር እዚ ንገዛርሱ ሓደ ካብቲ ነቲ ተፈላለዩ ዝነበረ ባይታ ናይ ኤርትራ ኣብ ሓደ ስሙር ወይ ከዓ ውሁድ ኒ ሃገራዊ ሕቶ ንምልዓል ናብ ዝተዘጋገርናሉ መድረኽ ነይሩ ካብዚ ቀፂሉ ግን ኣብ ሰብዓታት ወይ እንተኾነ ኩሉ ግዜ እቲ ፀገም እንታይ እቲ ፀገም ዝበሃል ዝተጠቕሰ እቲ ማለት እቲ ውሽጣዊ ኩነታት ምዃኑ እቲ ፀገም እዩ ክርዳእ ዘለዎ ምክንያቱ ድሒሩ ኣብዚ ዝተረኣየ ናይ ሰብዓታት ወይ እንተደኣ ኮይኑ ሓደ እቲ ናይ ምብሓት ስምዒት ናይ ሜዳ ኤርትራ ብሓደ ወገን ጥራሕ ናይ ምብሓት ስምዒታት ንምልዓሉ እዚ እውን ኣብ ብዙሕ ፀገማትን ኣብ ብዙሕ ሽግራትን ኣትዩ ኮይኑ ግን ምዝ ኩሉ እቲ ሃገራዊ ናጽነት ተረጋጊጹ ብድሕሪ እዚ እውን ኩሉ ድሕሪት ተገዲፉ ማለት ስምምዕን ብሓባር ኮይንካ ናይ ምስራሕን ነቲ ኩሉ ብዝኾነ ይኹን በቲ ኩሉ ዝቃለስ ዝነበረ ኤርትራዊ ሓይልታት እውን ነቲ ሽዑ ተዓዊቱ ዝኣተወ ውድብ ህዝባዊ ሓይልታት ቀሪቡ ህዝባዊ ግንባር ቀሪቡ ማለት ስጋዊ እውን ካብቶም እስላማውያን ውድባት ወይን ከይተረፈ ንምእንቲ ብድሕሪ ሕጂ ንሃገር ኣብ ዕብየታን ኣብ ምህናፃን ኣብ ዕብየታን ዝውዕል ሓይሊ ኩሉ ሓበራዊ ሓይሊ ኣብ ሓደ ማእከን ሃገራዊ ማእከን ኣትዩ ክሰርሕ ዝብል ንዝቐረበ ሓሳብ ተነፊጉ ምክንያቱ ጥራሕ ንዕኦም ዘይኮነ እውን እቲ ምንፋግ ንገዛርሱ እቲ ናይ ምብሓትን እቲ ናይ ምግላልን ባህርያት እናዓብለለን እናሓየለን ስለ ዝመፀ እውን ኣብ ውሱናት ሸነኻት እናተጠቕለለ ስጋዊን ነቶም ናይ ቃልሲ ብፆቱን ወይ እውን ናብቲ ቃልሲ ዝነበሮም ብፆቱን ስጋብ ናብ ምርሓቅ በፂሑ እቲ ሃገር ማለት ብዓቐን ናይ ሓደ ሰብ ናይ ሓደ ዲክታቶርያዊ ስርዓት ወዲቑ ስለዚ እቲ ኩሉ ዘጋንቕ ኩነታት ነዚ ይመስል እዚ እምበኣር ሕጂ እቲ ዝበሓተ እቲ ናይ ምግላልን እቲ ናይ ምርሓቅን እቲ ናይ ምንፃልን ሓይሊ ስለ ዝኾነ ኣብ ከምዚ ኩሞትን ኣብ ከምዚ ኩነታትን ንርከብ شكرا يغنيلنا حاو قرماي أتو باولوس تسفى جرجيس كنت تسلبا اوكي يغني لي زي ارست زي نربعته سبا سلتوهبه مدغغام اي ترفنيو في تاريخ حدث لزخونه ግን ኣሕፅር ኣቢለ ኣብዚ ኣጋጣሚ መበል 30 ዓመት በዓል ነፃነት እንርከበሉ ግዜ ትርጉም ትሕዝቶ
معبالي وتصيت وذته نايز نصنس زي مرأي أقداس يخون تايز نصنسي إلا نحتت بمسرته برتاوق ألسي كان العلن كان سقمن كان معبلن كبيت مسواتي كان كفلن قددنا هذا أبي على ما نيرو هذا رأي هو نيرنا نسوق بحفشة كم زهب بهالكال حنتي نزع حرا سمرتن نبذحنتا تخبرن ديمقراسياويت فتحاويت معملتي ويك بلصقتي سلام سفنا هاجر نموحس وين مهناص ينيرو بعابيو ارترات بحال هاجر وي مريت نمهر لاو طراي اينبرن نسوكا ازيو مترتاوي انتخونه بزي هاجر بزي تامرت زم طاسنا يوم حلمتات زم طاسنا يوم رايتات كتغبرو كونات كونو سلازي كلو ذهب كونت علامة حجخي دحر 3 عامتات أبي يالنا 3 عامتات ناي نصنت مالتي نبي خن خيدا لنا إلنا هنحتتوين أقداسي يخون كم ذلكو تزتمننايو زحلمنايو استألسنا له تسوأنا له نصنت رخيمنا لنا نتحبنا له كنتو كوينو كبهالكال اتعلما ناي نصنت ابز حلفه 3 عامات بدينو كبهالكال تي عابي علامه بدينو كبهالكال اب حزن اب سدت اب طميت اب دغماي موتكا نركب فلمنتاي إلا نحتت زي معوات ناي 10 عامات ناي مقرام قالسي كن العل كن جمجم أقداس يخول حلوف باست ويكا تاريخ ندحريت قدفنايو نتي كتسئلو الصعب يتصلويو حدش كنتات كابتك المئو ذنبري فلسوم نسعى كهونا يكئلنيو حدش كنتات نتايو نسعنت إرترا كابتك المئو ذنبري نزع تتصيمو كون أي كإلنيو بحلفي ودعاوي كناتات بمسرته تيتلوت كموين بنحاتن بتقابن انت زي سرحنا له سلازي بزعبا زحلفها 3 عامات كنزارون كلنا كدميو زنبرا 3 عامات كي انتي نيرن إلنا كنحتت كنرئي كنزامدن أقداسي يخون كدمي 3 عامات ودب برتاو قلسي أكايدنا أورجانايز هنا مالتي أوشتي يتقلسي بتحقيق تجميرو كم درعنايو أوشتي تحقيق بزنبرا قريتشتات ما أنصال وين كيترفع مقال أسعيو هزباو جنبار كات فكرة أوشت هزباو جنبار وين كومو مقصار ما أنصال كتسيلو كم بحال كله جن إذن كل تودبات صبوا قدني أو انتوا قدني أنا برني بحال يكونن انت خنا جن أمم قدن حرنت ودبات حد كنات توليو بزح صراحة أوريدو تحقق كاميرا إترا وزيا سلقن دواي بلن كتسيلو دحرن سنتك أركي أيتجبرن دحرن سنت بهلي أسارها تمكرون حرنتاوي قالسي تجديفو حدش بهلي حدش هجباب أتحاسبه عبيلو كبهل أي كألنيو هجيتي تاريخنا ما أصاليسي نزع رحمنا نزع مريت سفح عودي جن اتي ناي ቅድሚኡ ዝነበረ ባህሊ ጠፊኡ ማለት ኣይኮነን ምክንያቱ እቲ መንግስቲ ዝሓዘ እቲ ብረታዊ ቃልሲ ወዲቡ ዝተዓወተ
እቶም ሽዑ ዝመርሑ ዝነበሩ ሽዑ ክብል ከለኹ ኣብ ግዜ ረታዊ ቃልሲ ከም ውልቀ ሰባት ኮነ ከም ጉጅለ ኣብ ግዜ ነፃነት እውን ከም መራሕቲ ቀፂሎም እንታይ ተለዊጡ ዝብል ሕቶ የልዕል ባህልን ኣሰራርሓን ንሓድነት ምንቅስቃሳት ኣዝዩ ሓያል እዩ ምርድኡ ከዓ ኣገዳሲ ይኸውን ተዓዊቱ ነፃነት ዘምፀ ኣገባባት ኣሰራርሓ ኣተሓሳስባ ካብ ሰው ኢሉ ኣይሓስስን እዩ ፅቡቕን ሕማቕን ከዓ ብሓንሳእ ኣይደርበን እዩ እቲ ሕቶ ኣብ ልውጥ ኩነታት ኣብ ሓድሽ ኩነታት ውሽጣዊ ሃገር ህዝቢ ብዙሕ ለውጢ ብግዳም እውን ሃገራዊ ብዙሕ ለውጢ ኣብ ዝገበርናሉ ግዜ ንኣብነት ኣብ ግዜ ነፃነት ኣዝዩ ዝተለወጠ ሓድሽ ሃዋህው ኣወንታውን ኣሉታውን ብሓደ ይቕፅል ነይሩ ትሕቶ ዝመፅእ ኣየናዩ ዓብላሊ ኣወንታዊ ናይቲ ናይ ቃልሲ ታሪክ ባህሊ ድዩ እቱ ኣሉታዊ ድዩ ኣየናይ ይዕብልል ነይሩ ኢልና ምርኣይ የድልየና እቲ ኣሉታዊ ክሃስስ ቅስ ኢሉ ክጠፍእ እንታይ ክግበር ኣለዎ ኢልና ክንሓስብ ኣገዳሲ ይኸውን እቶም ኣወንታውያን ሃነፅቲ ንቅድሚት ንምስጓም ዘኽእሉና ኸ ብኸመይ ይስስኑ ሰሲኖም ዶ ኸ ኢልና ክንሓትት ኣገዳሲ ይኸውን ኣነ ከም ዝርድኣኒ ኣብተን ቀዳሞት ውሕዳት ዓመታት እቲ ኣወንታዊ ክዕብልል እቲ ተስፉ መፃእ እውን ሂወት ክረክብ ፋሕተርተር ክብል ንርኢ ነርና ንኣብነት ኣወዳድባ ረፈረንደም ተረኣና ምንዳፍ ቅዋም ምዝዳቅ ቅዋም መፍቃድ ናይ ብሕታውያን ጋዜጣታት ሚድያ ቅዋም ንምትግባር ዝወፁ ዝነበሩ ሕግታት ናይ ምርጫ ድዩ ናይ ፖለቲካል ፓርቲ ድዩ ከምኡውን ዝተፈላለየ ካልእ ሕግታት ይወፅእ ነይሩ በቲ ሓደ ወገን ከዓ እቲ ኣዕዊትና ንብሎ ኣሰራርሓ ይቕፅል ነይሩ ሕጂ እንታይ እዩ እዚ ክልቲኡ ፅቡቕን ሕማቕን ኣወንታውን ኣሉታውን ብሓንሳእ ከይድ ነይሩ ሓንሳእ ዝዕብልል ሓንሳእ ከዓ ትዕብልል ከይድ ነይሩ ድሓር ግን እቲ ኣሉታዊ እንዳሓየለ ከይዱ ከመይ ጌርና ተዓዊትና ብዓብዪ ተረኣና ብረታዊ ቃልሲ ብብረት ተዓዊትና ብጎንፂ ብሓይሊ ስለዚ እቲ ጎንፃዊ እቲ ናይ ሓይሊ እቲ ናይ ቅልፅም ኣሰራርሓ እንዳዓብለለ ከይዱ ንኣብነት መቕታል ናይ ኣካለ ስንኩላን ብዝርርብ ብዲፕሎማሲ ብሕጊ ክፍትሑ ዝኽእሉ ወይ ዝነበሮም ወይ ዝግብኦም ጉዳያት ብሓይሊ ምጥቃም ወይ ቀላጥምካ ምውጥዋጥ ንሰሜን ዝተገብረ ኩናት ርኢና ኢና ሱዳን መፈራት ዝወሰዱ ዝነበሩ ስጉምታትን ፈኸራን ርኢና ኢና ኣብ መወዳእታ ከዓ ምስ ኢትዮጵያ ኣብ ኩናት ኣቲና ከምኡውን ሰራዊት ናይ ኤርትራ ኣብ ጫድ ኣሎ ንሰምዕ ኣብ ካንጎ ከይዱ ንሰምዕ እዚ ኩሉ ሰራዊት ዝንቀሳቀስ ዘሎ ናይ ቅልፅም ማለት እዩ ናይ ሓይሊ ማለት እዩ ናይ ጎንፂ እቲ ኣሉታዊ እቲ ቀደም ኣወንታዊ ዝነበረ ድሓር ኣሉታዊ ክኸውን ዝግብኦ ንሱ እንዳዓብለለ ከይዱ ማለት እዩ ኩናት ምስ ወያነ እንታይ ኣግሂዱ እቲ ኣሉታዊ ባህሊ እቲ ኣሉታዊ መስርሕ ኣገባብ ዓብሊሉ ጥራይ ዘይኮነስ ኩሉ እቲ ኣወንታዊ ዝበሃል እውን ጠፊኡ ወይ ኣዝዩ ስለ ዝሃሰሰ ምህላው ትርጉም ዘይብሉ ኮይኑ እንታይ እቶም ሕግታት እንታይ እቶም መሰላት ዝበሃሉ ነበሩ ጋዜጣ ዝኹሉ ኩሉ ጠፊኡ ማለት እዩ ስለምንታይ ግን እቲ ከክፍኡ እቲ ኣዕናዊ እቲ ኣሉታዊ ክዕብልል ክኢሉ ኢልና ክንሓትት ኣገዳሲ ይመስለኒ ከምቲ ኣዲምና ዝረኣናዮ ናይ ሓርነት ምንቅስቃሳት ሓያል ባህሊ ኣለወን ብሕልፍተን ተዓዊተን ዝወፃ ኣሚን ሰምዓኒ ኣለኻ
يا سمع الله اوكي سوري اذن هذا حس كمثلني نعم ناتتن عمي ناتن بالا حياليو حيالنا ودادبا عمي تمكرو اللوان حزبنا محز حزبنا مسحب حزبنا مودبكا تمكرو اللوان ناي مونان منفس ويبصحنا زي سنس اوف انتايتلمنت كابرت اللوان تالفنا تسوينا عطمطم تبهلنا زمصنا نصنت نديو نحنايو بمسرته نحنا انتايتلمنت كامنا كالي إرتراو زعبيو كونشو زهون أيهون جن كم ألو سلازي تي كهاسس نتحدشن واناون بوتها قدف عبيتن مسرتوان بمدبن بمصنعتن برتوع دليتن امنتن تمركزات قمتات موساد أدلا يخول تغيرو دو إزيلنا نحاتت نأمنت حقثات أو تأسؤمني أب جبر أو علو أمني إتي إذا حجيك زأت حجي كراجز زبحال نجر تكلت ناي منجستي كم منجست وصاون مهلاون مثل دالن كم ناس عن بوعات فرداو سرعات مهلاو بوعاتن أساتفتن تحت نزرقا قصو منجستاو تكلت كهلونا بوليتيكاو سلفتات برقصاوي محبرات ناي مصنعتن مرمرن لعلواي تمرتن تكالات نزا برس دول بوليتيكاون بهلاون مورالون سنيتن فتحن زهنصو أجابات تكالات تعرق زبحال أبزخ مص ناقدن خون مزخلو جن زخلوكا تدلنا وفيات بوعات ناس أزحاسو زقاتات ناس أنتون زوحو سقاتات كفريو أقداسي خون بزي سب قال زخون يلن زخلو أتقبرن كلنا عم نفلطو أكندو بحلفي دحري ناي 9 شمونتن كلتش حكونات عدلنا أددا ناي چكان منغستي مغزا موت حسوم دخنت جاملاوي مأسرتي مدفعوين ديز أبيرنس بيت مأسرت مالتيو بيت أدني كالق فعتات وين حدش بارنت نوان إسايات سدت مع شحات وصرو أبقع له سدت زقاتم وزقاتم مصقمات كوتا أنصارتي حلمن دليتن استغفر مسوات النتن كوينا مالتيو أمود أتاخا إذن رئيو زلنا أب قداي وشت أكونتات إثيوبيا آتينا نهزب تقراي نقتل دقو نعمز نبرتو نبرس نزرف ناي هزبي مقلقلي تكالات كم أبيات حكمنا أبيات الصلوت أبيات تمرتي فابريكاتات نعنو أبت كيما الحكايات دقنا يطفئوا يموتوا يمروح أكلتهم كا يقدل بناي كنات جبن ويانصار سواء النت جبن كفتصمو أبزخولهم هوا كا يركبوا مسقروا أبتنا كا زي بحال سليم تكل أمود داتا بتحاسبك أمود داتا انبردو إذا هاجر مس كل سقاماتها كتوليا زبل حتو يلعل نابنت إذا فدريشن كونفدريشن بهذا رباطات انتايو إذا إثيوبياوان زاربو زلو نبحر حيلي نتكل لنا إرتراوان معلك ناس أنتهم بحقوس يخبروانهم انتايو زي زبها الحتو كله العل ناقدن خون أب حدقا خمزة لنا أب حما كنا تركب كم زلنا مستوعل يدلي إذا خاب كنا حجة خي دحر 3 عامات نسألت حجة خي زبل حتو يلعل راي حتو العلنا كم زعنا تركباتنا قبرنا دينا كنقصل ويس كنقبرو نخيل ወይ ክንገብሮ ዘሎና ጉዳይ ወይ ጉዳይታል ሕጂ
حجي اتي نحنا ديلما نحنا تشالنج تراي سايكبل دلي حجي هنتا يقبر يقال نخل جنا كله زول حطه يقال يو الناس نفتحي نقال سالنا ياكل إلنا دليت فتحي زبل مصوعتا وين لبسنا 3 عامات كاتقالسنا جن اي تعوتنا تحطو اتي اب غزي جنبارات غزي برتاو قالس زنبراي مفلات مطراطرات هلخن وددرن فهم بالن زي مسمارن انصر حد مسرح انديو كسا حجي صلونا زلو فلتناو كفلتنايو كونشوزلي مناتو نز كله قصري دليت عمي فتحوي متكل ايتعوتنا 2 minutes انت كجبر له زيت حطيو انت كجبر له إلنا محساب ممرمار حدش حنا تكونات زقطمن اجباب اتحاسبا اودادبا اكايد حدث كنبلن كركبن كنتقمن يدلي انت زي كونه كالوت نزنقلو حسابات قالو تاو غبري مهاب ومنصاق صلاينا زغبرو زلو كنقاوم اقدس كوته ሆነ كنبر إنا أموداتا እንደገና ሀገር እንኳን አመጸት ኤርትራ እንኳን ሐለወት እናበልና መበ 30 ዓመት ነፃነት ከም አንተ ይዘልኮ በሐዘን بصموا بحدش ناقلس منفس كنمرش قالنا زي حنتي تهبكني حنت قطمي اوكي عطيها لها مايك اتو باولوس يا جو اهيد حنتي قطمي بحاده تغادالاي منسي اكلو نصنت توفي كم كلنا خا بحزن زنبر زلو سردليمو انت يا استا كبعلو ايه نصنت كبعلو ايه معلت نصنتي كمي زي بعلو مثل مبعل نبعت هدي ان درسكو سو حوي ان ذكركو فح زبله حزبي ان مدعكو كمي زي بعلو مثلا مبعل زعانوة كالات نذكركو زفراسة أقعدو الناس تبهالكو سنكلت حبتي الناس أنعكو كما يزيب علو مثلا مبعل مثلا أسر عركي الناس اللهو زي كبورو ناس أسعكو تقول بي بانديرا أو زماني شدة ودي كم تقادلاي كما يزيب علو مثلا مبعل تلاقي كبل حرر أو كشت 3 عمت توينشفي سسا مداريت أبايتو زي بلو بحالي سوري سب زبالة يبل أنس كبعلو كمي زي بعلو مثلا مبعل أي ناس أنت نديو زمرقو كبري بايتو زي بلو بحالي سلام زي بلو ملاس لبي إشل نرقفة زي اللو حتاتي كمي زي بعلو مثلا مبعل سبي كم زن بدس تمدستي أي رأخو أي سمعكيو زواز عني نزا كنتت تأمي ورقي كم سلا رزان وكبتي نسو يقلل نسو يحشني كاب جيجا الرمي صبوء زرقي زفتن قدس هالكي زبل لعلى تحتي شفن كبلونة حقي نا يمسل أقابت كبرني دقنا حزبي إرترا انقع هاجر هلوكا انقع تألسكا نزمت زلو ملو يهانا كونلكا مني كونكا ايو يغني لي يغني لنا تو باولوس ثانك يو جرماي بمجمرتا سلامتا يقدم دحري وخا قصيله دما دحري ناي 4 5 هواهو مالت اب هاجرنا زنبر هواهو غريتشت زملون سنت زي نبرون كنتات
እቲ ኣብስሳታት ብምብራዕ ሰውራ ኤርትራ ወይ ዝተረኽበ ነዚ ኩሉ ግርጭታት እዚ ኣብ ሓደ ውድብ ወይ ኣብ ሓደ ናይ ቃልሲ ቦታ ዝሰርዐ ኩነታት ዝፈጠረ ሰውራ ኤርትራ ነይሩ ማለት እዩ። እዚ እውን ኣብ ህዝባዊ ግንባር ይኹን ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝተረኣየ እዩ። ነቲ ግርጭታት ኣጻቢቡ ንገዛእ ርእሱ ኣብ ሓደ ኮይኑ ኣንጻር ሓደ ጸላኢ ከቃልስ ዝገበረ ኩነታት ብምዃኑ ብጣዕሚ ብዕዉት ኣጀማምራ ሰውራን ዕዉት ሰውራን ነይሩ ክበሃል ይከኣል። ውፅኢቱ ድማ ነቲ ኩሉ ናይ 40ታት ግርጭት ናይ 50ታት ግርጭት ኣልዩ ስለ ናብ ኣንጻር ሓደ ናይ ሓባር ጸላኢ ስለ ዝቃለሶ ውፅኢቱ ናጽነት ነይሩ ማለት እዩ። እቲ ዓብይ ተስፋ ዝገበረሉ ናጽነት ክቡር ዋጋ ዝኸፈለሉ ግን ውፅኢቱ ከምቲ ሓረርታ ናይቲ ህዝብናን ከምቲ ዝኸፈሎ ምእንትኡ ዝተኸፍሎ ቃልስን ነይሩ ኢልካ ክዝረብ ኣይከኣልን ፈጺሙ። ምክንያቱ ውፅኢቱ ማእሰርቲ ብዘይ ሕቶ ማእሰርቲ ማለት ህዝብኻ ወገንካ ወይ ስድራ ቤትካ ዘይርኡኻ ማእሰርትታት ኣኸቲሉ ዋላ እኳ ምስቲ ቅድሚኡ ዝነበረ ናይ ዘመነ መግዛእቲ ማእሰርቲ ከነወዳድሮም ከለና ዝተኣስረካ ሰብ ኣበይ ተኣሲሩ ከሎን ዘድልዮ ነገራትን ክዳን ይኹን ካልእ ይኹን ሒዝካ ዝብፅሓሉ እዩ ነይሩ። ኣብዚ ናይ ሎሚ ግን ስግንጢር ኣብ ናፃ ኤርትራ እሞ ኣብ ናይ ደቂ ሃገር ባእሰርቲ ማለት እዚ ዕድላት እዚ ዝተነፍገሉ እዩ። እቲ ኩነታት ንገዛእ ርእሱ እዚ ማእሰርቲ እዚ ኣብ ትሕቲ ኣብ ልዕሊ ዝኾነ ካልኦት ሓይልታትን ወይ ነፃ ኣራእያ ዘለውን ሃገራውያን ውልቀ ሰባትን እዩ ክካየድ ፀኒሑ ኣብቲ መጀመርታ ቀፂሉ እውን ዋላ ኣካሉ ንዝኾነ ህዝባዊ ግንባር ወይም ካብዚ ማእሰርቲ እዝን ካብዚ ግፍዕታት እዝን ኣይደሓንን ማለት እዩ። ንናይ ከምኡ እውን እቲ ጉጅለ ንገዛእ ርእሱ ካብ ናይ ውሑዳት ጉጅለ ናብ ውልቀ መላኺ እናተለወጠ ኣብ ዝኸደሉ እሞ ከዓ ቀፂሉ ዘምፅኦ ጥራሕ ነቶም ኣብ ውሽጢ ሃገር ዝረአዩ ዝነበሩ ፀገማት ዘይኮነ እንደገና ነቲ ሃገር ምስ ናይ ካልኦት ሃገራት ኣብ ፀገም ክእቱ እዩ ተራእዩ ማለት እዩ። ከምቲ ክቡር ሓወይ ጳውሎስ ዝገለጾ ንገዛእ ርእሱ ኣብ ስግረዶብ ኣብ ቻድን ኣብ በዓል ኮንጎን ዝነበረ ውግኣት ሓደ መርኣያ ካብኡ እዩ። ስለዚ ብካልእ ኣዘራርባ ናይ ካልኦት ውግእ ዝካረ ሓይሊ ኮይኑ ሓይሊ ኤርትራ እዚ ሽግር እዚ ከዓ ንፅባሕ እውን ዓብይ ሽግር እዩ ንዓና። ምክንያቱ ኣብ ናይ ካልኦት ሽግራት ኣቲና ማለት ብናህና ኣካል ዝኾነ ኤርትራዊ ዝስሙ መንግስቲ ብዝኾነ ነገር እቲ ንሱ ዘስዓቦ ኣብተን ሃገራት እቲኣተን ጉድኣትን ክፉእ ነገራትን ንዓና እውን ንመፃኢን ወለዳትና ከራኽበሎምን ወይ ደድሕሪኦም ክስዕብ ከም ዝኽእል ካልእ ኣነ ቀፂለ ካብዚ ክሪኦ ዝደሊ ንገዛእ ርእሱ ድሕሪ ናፅነት እቲ ዓቢ ሃረርታ ዝነበረ እቶም ምእንቲ ሃገርን ብግፍዒ ናይ መግዛእትን ኣለዳ ስደትን ኣብ ሃገሮም ክነብሩ ስለ ዘይተኽኣሉ ናብ ጎረባብቲ ሃገራት ዝተሰዱ ኣካላትና ጉዳይ ሃገሮም ድሕሪ ናፅነት ስደቶም ኣብቂዑ ናብ ሃገሮምን ናብ ረቤቶምን ናብ ማሕረሶምን ናብ መሬቶምን ክምለሱን እዩ ነይሩ ተስፋ። ነገሩ ግን ከምዚ ኣይኮነን። ግርንቢጥ ኮይኑ ሓደሽቲ ስደተኛታት ክውስኽዎም እቶም ሓደሽቲ ስደተኛታት ከዓ ሂወቶም ብናይ ናይ ሰብኣውያን ደላላትን ከምኡ እውን ብናይ ናይ ባሕርታት ማዕበልን ኣብ ዝብልዑሉም ኣብ ምድረ በዳ ተደፊኖም ኣብ ዝተርፍሉም ኣገባባት እዩ ተራእዩ። ስለዚ እዚ ዓይነት እዚ ኣስዒቡ ማለት እዩ። ስለዚ እቲ ዋጋ ናፅነትን እቲ ዝተኸፍለ ዋጋን ውፅኢቱ እዚ ኮይኑ ማለት እዩ። እዚ ከይከኣክል እውን ሎዊን ኣብዚ ንሪኦ ዘለና ኣብ ዘይምልከተና ጉዳይ ኣብ ጎረባብትና ዝኾኑ ሃገራት ንፍቶ ንፅላእ ትግራይ ጎረባብትና እዮም። እዚ ኣብኡ ዝካየድ ዘሎ ሎሚ ንገዛእ ርእሱ ኣብ ልዕሊ
سلاماو سبديو قبل النبرت ديو كنت أقدم أبيلو قبل السنحة إزاي زركب زلو نجارات نعناون صباح سلام زهبنان نمسعى ولدناوين كابزي ناي تاريخ قبنزي تخصاصي زي قبرون كونتات إنها تفترة يخيدالو نحنا نزو كونتات زي كنفتحو نزو كونتات زي خنفقت منتداخلينو قريتاتنا بسلاماو من قدي مفتاحن ملزابن بحبار كوين كان مسرحن ايو كي خون زقبؤو ازقن سقاب حجي بزح النزوترو نقر ايكونن اتأبكينا زلو شقروين بزح الدر زهبا ايكونن ازي مخنياتو اتشقر كبيد ايو مسزي مستقنا أقدمها بلوز نبرة شجرات إذا حجي أبتغراي زكاي زلو شجر توسخوه تي شجر النعبي خيدالو مالتي تي سلطان ناس أبراقنا حزبنا وينا حد أكلنا حزبنا بهلا أكلن بنكا بزقبروجين حزبنا تعقيت يركب يلون الكون زرب أي كألنيو سلازي تي أكندتي أبيت زبحال وي فتحي زبحال وي وين سناي محدرا زبحال نبتات على إلنا خنزارة منتدى أخوين لكن أبزي قدايزي زيرو وي بادو يو إيرتراك بحال يدكاد نيمسل أبقل قوانات ولا وين ناي بوتاوي ناي بارلما مرجعتات كايد ترأيو كوانت نبرقن بديمقراسي وي مسلنا يدك سبار فتحي زرقا قصو بمرجعتات بمكياد وي ديمقراسيا وزمسل ملكع زلو مرجعتات بمكياد ايكونن تايدعا بتكالاو السرارحان نزيئاتهم كي قدات زيئاتهم كي كرقا قصون كعبيون حزبنا كاستماقرومن عبي واقع مخفالي سلازي أب قدمينا زلو زبينا زلو قالسي نزن مرغاز عبي مخانو يرأينا مخنياتو اتحادقاوين عبي إيو زخون زلو بفلاي أبزئ وانزي كنت أقبلا بيلوين كتكسنحي نتي الأولاوين نتنان نناس عن نتنان زفتاتونو نقراتوين بتعمي كاب زت حساسبون بزعمي كاب مالت بزعبهم كتحسب بتعم كاب زساق يوم نقراتي لومي أب إثيوبيا بزكايز زلو مرجع أنت دارينا هذا كابتناي مرجع بروباغاندهم نجزع رسو جلا أكل ويجلا كفال كاب إيرترا حيزة كمسية زبل كم ناي مرجع موادادري ويناي مرجع مدب ني حزبهم زيشطو زلو نقرات كترين كلها بتعمي لولاونا إيرترا أب كميز أبسلي حدقا يسات أحمد الله تسرعت كأ كميجرو ناب كمزع عينة تقاماري زخون السرحات بمكيات أب كمزع عينة حدقا يودعو محمد الله يرئينا مالتي سلازي حلاف النتاوي ملسي تراح زي كولي حلاف النتاوي تكبارن حلاف النتاوي تساميت كاناي مسرحن بزح وعلى الحدر زبهاللو قداي ايكونن كمي اتي كالي اتي ابز كبابينا زي سرعات زي احترو صلئي بتعمي حدقنيا سلزخونه زوين باتكورو كمي غيرنا نغزارسو ناب الحزبنان ويوين اتواغا مسعى ولدودان كخفلو زي بلو أجابات زرع يلو بزم أحزاب زياتهم كنجبر يجبعنا سلزي نحنا لومي كل سراحتنا كل قلستاتنا بقر حجرنا على ناس النتان لولاو النتان زحلو ولو سدتا نياتاتنا زملو سلو بحبر كلهم حزب إيرترا ناي حزب إيرترا أكالات بمعري زعابيلو هاجر نخنحلونا بزح كنسرح يقبعنا
ምክንያቱ ሎሚ ብሓቂ ኣብ ቀራና መንገዲ ለና እንተበልና ካብ ሓቂ ዝረሓቀ ኣይኮነን ስለዚ እዚ ድማ ካብዚ ናይ 30 ዓመት ካብ ውግእ ናብ ውግእ ካብ ምጽሕታር ጽልኢ ናብ ምጽሕታር ጽልኢ ካብ ውሽጣዊ ሰላምን ምርግጋእን ምዝራግ ዝተረኽበ ስለ ዝኾነ ነዚ ኩሉ ንምፍታሕ ኣብ ቅድሜና ዓቢ ሓላፍነታዊ ስራሕ ይጽበየና ምህላው ንኹላሕና ብሩህ እዩ ግን ከይተንከፍክዎ ክሓልፍ ኣይደልን ثانك يو غنيلنا ግርማይ ካብ ዝቐጽልና ሓው ዮሐንስ ኣስመላሽ ነዊሕ ኣጸቢና عدلنا بخا خبر حق እሺ غنيلي አሚን እንደገና ኣቀዲመን ዳለውት ዘተና ሓባራው ንቕሓት በትትገብሩ ዘለኹም ሰሙናዊ ምድላው ዘተ እናመስገንኩ ነዞም ሳይ ቀሪቦም ዘለው ሓሳብ ዘቕረቡ ከምኡን ተሳተፍቲ ናይዚ መድረኽ እንኳዕ ንመበል 30 ዓመት ናጽነት ኤርትራ ብፅሓኩም ክብል ደሊ ቃልሲ ህዝቢ ኤርትራ እቲ ብኣርባዕተ ጀመረ ፖለቲካዊ ቃልሲ ስብዕፁ መንገዲ ምስ በፅሐ እቲ ዝጀመረ ብረታዊ ቃልሲ ድሕሪኡ ናይ 30 ዓመት መሪር ብረታዊ ቃልሲ ኣካይዱ ህዝቢ ኤርትራ ናጽነቱ ብጅግንነቱ ብመስዋዕቱ ረጋጊፅ እዩ ንናጽነት ዝተኸፈለ ዋጋ ብዙሕ እዩ ብኣሽሓት ዝቁፀር መስዋዕትን መቕሰልትን ከፊልና ኢና ህዝብና ካሙቕ መናብሩ ተዛናቢሉ ዓደዳ ስደትን ውርደትን ኮይኑ ምእንቲ ናጽነት ቃልሲ ክምረጽ ከሎም ብልክዕ ክንደይ ዓመትን ክንደይ መስዋዕትን ክንደይ ንብረትን ክንከፍል ምዃንና ፍሉጥ እንተዘይነበረ ግን ከዓ ብዙሕ ዋጋ ክንከፍል ምዃንና በቶም ጀመርቲ ቃልሲ ዝንጋዕ ኣይነበረን ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ምክንያቱ ናይ ጀመርቲ ሰውራና ዓመታት ናይ እዚ ኩሉ እናተፈልጠና ናጽነት ኢልካ ምውጋስ ዘድልየሉ ምክንያት ግን ነጻነትና እንተወኒና እሞ ኩሎም እቶም ንፖለቲካውን ማሕበራዊ ቁጠባን ምዕብልና ዘድልዩ ረቑሒታት እንተማሊእና ህዝብና ብኩሉ መዳይ ማለት ኣብ ፖለቲካውን ማሕበራዊ ቁጠባን ኣብ ዝሓሸ ኩነታት ክሰሃገር ይኽእል እዩ ዝብል ጽኑዕ እምነት ስለ ዝነበረ እዩ ውፅኢት ናይ 30 ዓመት ናጽነት ክበሃል ከሎ እምበኣር በዚ ሕጂ ወሪዱና ዘሎ ኩሉ ዕንወት ጥራሕ ክረአ የብሉን ዝብል ርእይቶ እዩ ዘለኒ ከምኡ እንተኮይኑ ብዙሕ ከይተዛረብና ኣብ ባዕሉ መራሒ ህግደፍ ኢሳያስ ኣፈወርቂ ዝዓነዋ ፋብሪካታት እናፀብፀበ ካልእ ሲትረፍ ኣብ እዋን መግዛእቲ ዝነበረ ምዕብልና እውን በሪሱ ምህላው ገሊጹልና ኣሎ ኣብ ናይ 30 ዓመታት ስልጣኑ ንሳ ጥራሕ ሓቂ ተዛሪቡ ኢልካ ክጽሓፉን ዘለዎ መስለኒ ግን እቲ ዝጎደሎ ጥራሕ ምእንቲ ክንምልእ ቁርብ ምባል ከድሊ ኣብዚ ዝሓለፈ ናይ 30 ናይ ናጽነት ዓመታት ኣብ ስራሕ ተዋፊሩ ነብሱ ስድራ ቤቱ ካብኡ ሓሊፉ ንሃገሩ ከማዕብል ዝግባኦ ዝነበረ መንእሰይ ካብ መውቁ ሻጭው እናተጎተተ ፈቐዶ በረኻ እምኒ ክጓርትን ድፍዓት ክፉዕትን ይተፈሪድዎ ብትምህርቲ ማዕቢሉ ምስ ከባቢኡን ርሑቕ ዓለምን ተወዳዳሪ መታን ከይከውን እታ እንኮ ዩኒቨርሲቲ ስመራ ዓፂዩ በተን ንስልጣኑ ዘገልግላ ኮሌጃት ተኪኡ መጻዕ ዕድል መንእሰያት ኣጸልሚት እዩ ኣብ ውሽጢ ሃገሩ መጻዕ ዕድሉ ጸልመተ መንእሰይ ስደት ዝሓሸም ምርጫ ገይሩ ክርኢን ኣይግድን እዩ ካብ ኣብ እዋን መግዛእቲ ኣብ እዋን ናጽነት ዝተሰደደ ህዝብና በዝሕ መንእሰይ ኣብ ክንዲ መርዓን ውላድን ዝኸውን ናይ መፍረ እዋኑ ኣብ ጎቦን ስንጭሮን ይዓርቦ ስለ ዘሎ ቁጽሪ ህዝብና እናንቆልቆለ ይኸይድ ኣብ ኤርትራ ዘይተዘርበ እምበር ዘይተገብረ የለን እናበልና ጸኒሕና ኢና ሰብ ዝኣክል ክቡር ፍጥረት ከም ዝኾነ ኣቕሓ ናይ ገዛ ኣጽናሓለይ እናተባህለ ክእሰር ድሕሪ ነዊሕ ዓመታት ኣሳሪኡ ምስ ተሓተተ ኣንታ ረሲዐየ እንዴ ክሳዕ ሎሚ ውድዩ ዘሎ በሉ ፍትሕዎ እናተባህለ ሓታትን ተሓታትን ዘይብሉ ገበነኛ ዘይከሓሰሉ በደል ዝወጽሖ ገበነኛ ዘይሕተተሉ ሶሪ በደል ዝወጽሖ ዘይከሓሰሉ ሃገር ኮይና ኣላ ንተዓረ ጉዕዘና ነመሓይሽ ንዝበሉ ኣካላት ማእሰርቲ ይትረፍደ ውሽጢ ሃገር
ኣወፃውን ውድ ፈጢሮም ንዝተቃወሙ ውዶብ ሰጊሩ ዝቀትልን ዝጨውን ስርዓት ዝነገሰሉ እዋን እዩ ናይ ናጽነት እዋን ኣብ ኤርትራ ን30 ዓመታት ዝወረድና ህልቂትን ብርሰትን ሎሚ ንዓና ኣኺሉ ተሪፉ በጨቕ ኢሉ ዶብና ሰጊሩ ኣብ ልዕሊ ውፅእ ህዝቢ ትግራይ ንኽትሰምዖ ዘስካሕክሕ ግፍዕታት ይፍጽማሉ የቕሬታ ክድገም ስለ ዘሎ ይደግም ዘለኹ እምበር ብዙሓት ኣሕዋት ክትብልዎ ጸኒሕኩ እዮም እዚ ልክዕ ከምቲ ስርዓት ግደፍ ድሕሪ ናጽነት ኣይኮነን ብድድ ኢሉ ናብ ፋሽስት ዝተቐየረ እንታይ ደኣስ ቀስ ኢሉ ካብ ሜዳ ጀሚሩ ዘገም እንዳበለ ዝመፀ ንብሎ ህዝብ ትግራይ ዝፍጸም ዘሎ በደላት ድማ ዶብ ኤርትራ ስግር ምስ በለ ዘጥርዮ ዘሎ ጭካኔ ዘይኮነስ ኣብ ውሽጢ ኤርትራ ኣብ ልዕሊ ህዝብና ተለማሚድዎ ብዝግባእ ሰልጢኑ ዝጸንሐ ኣራዊታዊ ተግባር እዩ እሞ እዚ ኩሉ ሕመቕ ርኢና ንናጽነት ኤርትራ ንራገምዶ ንናጽነት ኢልና ዘሕለፍናዮ ናይ 30 ዓመታት ቃልሲ የጣዓሰና ዶ ዝብል ሕቶታት ቁኑዕ መልሲ ክርከበሉ ዘድሊ መስለኒ ብርእቶይ ከጣዓሰና የብሉም ባህላይ ምክንያቱ ብናጽነት ኣቢልና ዘረጋገጽናይ ኣወንታዊ ነገራት ኣሎ ንሱ ዓቂምና እቲ ዝጎደለና ምምላእ ጥራሕ እዩ ትቆም ነገር ዝብል ርእቶይ ዘለኒ እቶም ዝተረጋገጹ ኣወንታታት ወይ ረቋሒታት ኤርትራ ከም ሃገር ልኡላዊት ሃገር ምዃና ኣብ መዝገብ ነፃ ሃገራት ዓለም ከነስፍራ ኽኢልና ኢና መሬትና ባሕርና ሰማያት ኤርትራን ናይ ኤርትራውያን እምበር ካልኦት ባዕዳውያን ከምዘይውንንዎ ጌርና ኢና ልኡላውነት መሬትና ኣረጋጊጽና ኢና ይኹን እምበር ኣብ እዋን ናጽነት ካልእ ክነራግጾ ዝግባአና ዝነበረ ገዳሲ ረቑሒ ክነማልእ ኣይከኣልናን ንሱ ከዓ ልኡላውነት ህዝቢ ልኡላውነት ናይ ህዝቢ ብልዕልና ሕጊ ዝግለጽ ዝተፈላለዩ ሕግታት ሃገርካ ኣብ ሕገ መንግስቲ እዮም ዝፍልፍሉ ኤርትራ ኣብ ዓለም ካብተን ውሕዳት ሕገ መንግስቲ ዘይብለን ሃገራት ሓንቲ ኮይና ኣላ እቱ ከሰሉ ሕጊ ስለዘየለ ትዕበትን ኣስ ሓላፍነት ዘላቶ በዓል ስልጣን ኣብ ሰሳልስቲ ናይ በዓል ሕግታት ገይሩና መሓደረ ወይ እንተመሓደረ መንእውዶ ስለዚ ትሕመቕና ናጽነት ስለ ዘምፃና ዘይኮነስ እንተጸበቐ ነመስግኖ እንተሓመቐ ንቕይሮ መንግስቲ ክንተክል ስለ ዘይከኣልኒ ናይ ገዛእ ሃገርና መንግስቲ ኤርትራዊ መንግስቲ ናይ ምቕያር ተመክሮ ስለ ዘይጸንሐና ብዙሕ ኣሸጊሩና ከም ዘሎ ንፈልጥ ኢና እዚ ዘሎ ስርዓት ምስ ሓለፈ ግን እዚ መሪር ተመክሮ ካልኣይ ግዜ እንድሕሪት ከይምለስ ክሕግዘና ክኸውን እዩ ኢለ ተስፋ ይግብር እቲ መረረ ግን ነቲ ስርዓት ጥራሕ ክንህቦ ይብልና ካብ በዓንተብኡ ምልክታት ናይ ፀሪ ዲሞክራሲያውነትን ዲክታቶራውን ባህርያት ክንርኢ ከለና ኣብ ክንዲ ሓቢርና ያዕ ንብል በብሓደ ንኹላትና ክሳዕ ዝበፅሓና ደገፍቲ ወይ ተዓዘብቲ እናኾንና መፂና ኢና ካልእ ይትረፍ ኣብ ወርሒ ግንቦት ጸላኢ ካብ ጸላኢ ሓራ ምስኩና ኣብ ወርሒ ዘይመልእ ግዜ ኣብ 20 ሰነ ኢሳያስ አፈወርቂ ኣብ በዓል ኣብ መዓልቲ ስዋኣት ማለት ኢሳያስ አፈወርቂ ብስሙ ድዋት ምጥቃስ ከቢድ ገበን ዝቆፀር ክብል ከሎ ዘጣቃዕ ዝበዝሓሉ ግዜ ነይሩ ክባልካ እሞ ናጽነት ስለ ዘለና ጥራሕ ኩሉ ሰቲ ክኸውን ይኽእል እዩ ኢልካ ክዝረብ ኣይከኣል ዝዘራእካየ ካትዓፅድ ከም ዝበሃል ጥዑይ መራሒ ንቅድሚት ክወስደና ከም ኢሳያስ ዝበለ መራሒ ቃ ናብ ዘበነ እንንኽ መልሰና ከም ዝኽእል ብግብሪ ርኢና ኢና ስለዚ ኣብ ነፃ ሃገር ኮንካውን ቃራና መንገዲ እዩ ዘሎ ጥዑይ መንገዲ ሰላምን ብልጽግናን ክንሕዝ ዝጎደለና ባእታ ወይ ረዋሒ ከነማልእ ኣለና ንሱ ከነማልእ እዩ ዘለና እምበር ናጽነት ስለ ዘምፃና ወይ ናጽነት ንኸነምፅእ ዝኸፈልናዮ ዋጋ ከጣዓሰና ይግባን ብሕመቕና ንናጽነት ሃገር ኤርትራ ዝተኸፍለ ዋጋን ዝጠፍአ ግዜን ኣዝዩ ከም ዝበዝሐ ብዕግበት ተቐቢልና እንደገና ብሕመቕና ምእንቲ ሓርነት ህዝብና ክኽፈል ዘሎ መስዋዕትን ዝጠፍእ ዘሎ ግዜን ካብኡ ንላዕሊ ከተሓሳስበና ስለ ዝግባእ ንድሕነት ህዝብናን ሃገርናን ንስለቲ ዝተማልአ ናጽነት ካብ ሕድሕድ ምንጻግ ወፂና ቃልስና ዋሃዲድና እምሪ ህግደፍ ከነሕፅር ግባአና እዚ እንታይ ይግበር ሞንታይ ገበርና ይሓይሽ ንዝብል ነገር ምናልባት ካብ ዝለዓለ ይቐኒየለይ ዝኽርን ክብርን ንስዋዕትና ቴንክ ዩ የቐኒየልና ሓዊ ዮሃንስ ኣስመላሽ ግርማይ ኣብቲ ቀዳማይ
ክፋል ናይ ዘረባይ እቲ ዲክታተራዊ ስርዓት ምዃኑ ወይ ካብ ወይ ምልቀ መላኺ ምዃኑ ገሊፀ ነይረ ካብ ቀፂለ ኣብቲ ካልኣይ ሸነኽ ክኣቱን ከለኹም በኣር ሓደ እቲ ሽግራት ኣብ ምፍጣርን ከዓ እቲ ካልኣይ ገጽ ናይቲ ዘረባይ ክኸውን እዩ ማለት እዩ ምስ ጎረባብቲ ሃገራት ዝኾነ ዝምድና ከምዚ ዝገብሮ ብዝፈጥሮ ሽግራትን ፀገማትን ምስ ህዝብን ኮነ ምስ መንግስታትን ንህዝቢ ኤርትራን ማለት ንኤርትራን ኣብ ሽግር ኣትይዋ ይርከብ ምስ ኣካላት ህዝብና ዝኾነ ከዓ ውሽጥና ብዝምልከት ምስ ዝተፈላለዩ ንኤርትራ ዝኾኑ ኣሕዛብ ኣብ መንጎኣቶም ከም ግዝያዊ ቦም ጌርካ ክትቆፅሮ ትኽእል ተፈላለየ ናይ ምፍልላይን ናይ ፅልእን ነገራት ፃሕቲሩን ኣቐሚጡን የቐምጥን ምህላው ክገልጽ ይደሊ ምክንያቱ እዚ ንምግላጹ ኣብታ ቅድም ኣቢልና ክንሪኦ እንተደኣ ኮይንና መምህራንን ናይ እምነት ሰበኽትን ብቐጥታ ኣብ ዝኣሰረሉ ምክንያታት ክንርኢ ከለና ወይ እዚ ዘመላኽቶ ነገራት ክንርኢ ከለና እዚ ገዛእ ርእሱ ባህላዊ ምጭፍላቅ እዩ ክበሃል ይከኣል ምክንያቱ ንሓደ ቋንቋን ወይ ሓደ ባህልን ንቅድሚት ንምምፃእ ካብ ዘካይዶ ስራሓት እዩ ኣብ መወዳእታ እውን ኣብቲ ኣብ ውሽጣዊ ሽግራትና ማለት ኣብቲ ውሽጣዊ ሽግር ተሓተቲ ክገብረና ዝኽእል ነገራት ኣሎ ምክንያቱ ብሓላፍነት ነዚ ጉዳያት እዚ ዝፈትሕ ተግባራትን ፖለቲካን ክህልወና ይግባእ ስለዚ ኣብዚ ጉዳይ እዚ ሓላፍነትና ከነልዕል ይግባአና ይብል ዕብየትን ብልፅግናን ብዝምልከት እንተዳርኢና ዝኾነ ይኹን ከም ዘየሎ ከምቶም ቅድም ኣቢሎም ክገልፅዎ ዝፀንሑ ብፆተይ ርኡይ እዩ ሎሚ ኤርትራ ኣብ ናይ ትሕቲ መስመር ድኽነት ዝኾነ ይኹን ነገራት ዘይትርእየላ ወይ ዝኾነ ይኹን ነገራት ዘይትርእየላ ሃገር ምዃና ንኩላህና ርጉስ እዩ ኣብ ማሕበራዊ ሽግራት ካብቶም ዝሕትሮም ማሕበራዊ ሽግራት ንገዛእ ርእሱ ናይ ሰፈራ እዮም ኣብዚኣቶም እቶም ንኽሰፍሩ ዘምፅኦምን እቶም ኣብ መሬቶም ዘስፍረሎም ዘመድሎም ሰባታት ማለት ኣካላት ሕብረተሰብና ድልየቶም ከይተሓተ እቲ ሰፋሪ ብዘይድልየቱ እቲ ዘስፍር እውን ብዘይድልየቱ ብሓይሊ ኣብ መንጎኦም ንምፍጣር ዝገብሮ ሽግራት ምዃኑ ክንርኢ ንኽእል ኣብዚ ክዝከር ዘለዎ እቲ ዝመፅእ ብድልየቱ ኣይኮነን እቲ መሬተይ ኣብ መሬተይ ሰባት ኣለዉ ዝብል እውን ብድልየቱ ከም ዘይኮነ እምበኣር እዚ ዝገድፎ ነገር እንተደሃለዎ ኣብ መንጎቲ ኣካላት ናይቲ ሕብረተሰብና ዘይተደልየ ሽግር ንመፃኢ ይቐምጥ ምዃኑ ይረኣያ ነዚ ንገዛእ ርእሱ ከም ኣብነት ክጥቀስ እንተዳሪኽና እቲ ሓቂ ዘይብሉ ናይ ሕርሻ ፕሮጀክትስ ተባሂሉ ኣብ ከርከበት ይኹን ኣብ ገርገሰት ዝተገብረ ተግባራት ከም ጭብጢ ወይ ከም መረጋገፂ ክግለጽ ወይ ከም መረዲእ ክግለጽ ይከኣል ኣብ ፖለቲካ ነዞም ኣብ ፖለቲካና ንገዛእ ርእሱ እውን ከምኡ እውን ኣብ ኩሉ ስራሓትና ነዞም ሽግራት እዚኦም ኣመልኪትና ነዞም ሽግራት እዚኣቶም ፍታሕን ሰላምን ኣብ መንጎቶም ኣሕዛብና ብዘምፁ ኣገባብ ክንሰርሕ ይግባአና ካልእ እቲ ዓብይ ፀገማት ዘውረዶ ኣብቲ ቅድም ኣቢሉ ብኩላቶም ተገሊፁ ነይሩ ኣብ ትምህርቲ እዩ ማለት ኣብ ትምህርቲ ዝኾነ ይኹን ሎቢ ኣብ ኤርትራ ክንደይ ካብቲ ንዕድመ ትምህርቲ እሞ ካብ ትምህርቲ ወዲኡ ኣብ ናይ ስራሕን ኣብ ፍርያትን ክርአን ክርከብን ዘለዎ ንኡስ ጉልበት ሃገራዊ ኤርትራዊ ክንርኢ ከለና ብጣዕሚ እዚ ኢልካ ብኣሃዝ ክትዝረበሉ ዝኽእል ኣይኮነን እቲ መብዛሕትኡ ድሕሪቲ ናይ ትምህርቲ ግዚኡ ናብቲ ናይ ኣስገዳድ ዕስክርናን ሃገራዊ ኣገልግሎትን ኣብኡ እዩ ዝበሊ ዘሎ ማለት እዩ በቲ ዝሕትሮ ሽግራት ምስ ጎረባብቲ ሃገራት ይኹን እውን እቲ ናይ ስደት ማለት ኤርትራ ከም ናይ ስደተኛታት መፈልፈሊት ገይርዋ ይርከብ ምክንያቱ ካብዚ ካድም ነዚ ዘይተቐበለ እግሩ ናብ ዘምርሖ ኣብ ስደት ክኸይድ ይረአ ማለት እዩ ዓብይ
ማለት ሎሚ እቲ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ዓቢ ሃዳዲ ውሽጣዊ ፀጥታ ኤርትራ ጥራ ዘይኮነን ነዚ ናይ ዞባናን ፀጥታ ምርግጋእን ዓቢ ስግኣት ኮይኑ ከም ዘሎ ንኩሉ ብሩህ እዩ ሎሚ እውን እንተኾነ እዚ ሎሚ ኣብ ኢትዮጵያ ዘካይዶ ዘሎ ምትእታዋት ክንርኢ ከለና ብልክዕ ማለት ነቲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ኣገዲስዎ ዘይኮነ እቲ ኣብ ውሽጢ ከባቢ ምስዘን ከባቢ ሃገራትን ከምኡ ኢትዮጵያ ኣብ ውሽጦም ዝርአ ናይ ምሕደራዕ ምዕባለን ናይ ፌደራላዊ ስርዓትን ፖለቲካዊ ተሓታትነት ዘለዎ ትካላዊ ኣሰራርሓን ነዚ ንምዕንቃፅን ምክንያቱ እዚ ሓደ ቀንዲ ካብቲ ነቲ ናቱ ስርዓት ተፃራርን ነቲ ናቱ ስርዓት ተፃባዕን ገይሩ ስለዝርዮ ነዚ ንምዕንቃፅ እዩ ተዓቢ ምትእታውናት ስለዚ ንሕና ነዞም ኩሎም ሽግራት እዚኣቶም ነቶም ናይ ውሽጥን ኣብ ደገን ዝፅሕትሮምን ዘፍርዮምን ዝስንዖምን ዘሎ ሽግራት ንዕኡ ዝኸውን ራእይን ፍታሕን ክህልወና ይግባእ ኣብ ተግባራቱ ኩሉ እቲ ዓሌታውን ሃይማኖታውን መርኣያ ወይ ስእሊ ዘለዎ ተግባራት እውን ኣብ ኩሉ ማለት ካብ ተግባራቱ ክርአ ይከኣል እዩ ንገዛእ ርእሱ ንምሳሌ ንምጥቃስ ዝኣክል ኣብ ኣክሱም መስጊድ ክስራሕ እዩ ኣብ ዝተባህለሉ እዋን ንገዛእ ርእሱ ኣብቲ እዋን እቲ ደው ኢሉ ናብ ነፍሲሄር መለስ ከይፍቀድ የብሉን እዚ ንዓኹም ጥራይ ዝምልከት ጉዳይ ኣይኮነን ንዓና እውን ይምልከተና ምፍቃዱን ዘይምፍቃዱን ብዝብል ከም ዝተዛረበ ብበረኸት ስምዖን ተሓቢሩ ሓበሬታ ኣብ ሓደ እዋን ከም ዝተዘርበ ክገልጽ ይፈቱ ስለዚ ናይዚ ኩሉ ነገራት እዚ ንምፍታሑን ነዚ ኩሉ ነገራት እዚ ካብቲ ዝፈጠሮ ፀገማትን ዘይንቡርን ፅልእን ምትፍናንን ፃሕቲርዎ ዘሎ ናብ ሰላምን ናብ ርግኣትን ናብ ስኒትን ናይ ምምላሱ ኣብ ቅድሜና ዓብይ ሓላፍነት ይፅበየና ምህላው ከዘኻኽር ይፈቱ شكرا استاذ قرماي غنيلنا حراي افتا خالقتي كم حطو غيرنا نقربان مو خالقي مدبنا ابقى نقنعتو جن اقدم بيلي حنت بريك نشتي مزمور كأربالكم حزب إريتريا إذا كل عامتها استقالسي من تان تعدلوا بعلو نخوصني صامدون ما ركعنا يوما ولن نركع سائرون على الدرب أقسمنا بأن نرجع سائرون على الدرب أقسمنا بأن نرجع بالمال والعلم والإبداع بالمال والعلم والإبداع إلى الأم إلى التراب إلى الأم إلى التراب المخضب بالدم أقسمنا بأن نرجع
يحتضن الضياع أقسمنا بأن نرجع بالثوب المرقع بكل ما نملك من متاع أقسمنا بأن نرجع إلى الغد المكحل بالشعاع أقسمنا بأن نرجع أقسمنا بأن نرجع صامدون ما ركعنا يوما ولن نركع صامدون ما ركعنا يوما ولن نركع سائرون على الدرب أقسمنا بأن نرجع سائرون على الدرب أقسمنا بأن نرجع بالمال والعلم والإبداع بالمال والعلم والإبداع إلى إلى التراب إلى إلى التراب المخضب بالدم أقسمنا بأن نرجع أقسمنا بأن نرجع بأشواق الديار وحنين الفراق أقسمنا بأن نرجع بأشواق الديار وحنين الفراق أقسمنا بأن نرجع بدمع الحبايب المكبل في الأحداث أقسمنا بأن بدماء الشهداء صانعة غدنا الوضاء إليك يا إريتريح للقاء أقسمنا بأن نرجع صامدون ما ركعنا يوما ولن نركع صامدون ما ركعنا يوما ولن نركع سائرون على الدرب أقسمنا بأن نرجع سائرون على الدرب أقسمنا بأن نرجع بالمال والعلم والإبداع بالمال والعلم والإبداع إلى إلى التراب إلى إلى التراب المخضب بالدم أقسمنا بأن نرجع